خبز، اخي ما في بالكش؟ فما ان شاء الله خير. ما باش يزيدوا في l'essence 100 فرنك. برسم انت كتبت في البرنامج، قول ماني خوك ولد حومتك راهو. يا سالم، في المباشر احنا توا راه. يعني نتفرجوا فينا؟ نفدلك يا ولد، ما قالوش. طب بالله ريتهم انت قالوا 100 فرنك ولا غريبة فيك؟ ايش مدخلني انا؟ ما هما مسنسين عاد يخرجوا اشاعة، كان الشعب قبلها يطبقوها وكان الشعب ما قبلهاش ايش يعملوا هما وقتها؟ والله نسيت. تيه اش علينا، هات هات المجلس هات. يا مية يا مية، في بالك اللي دقيقة ولات تبيع ب11,000؟ علاش فلفل ولا طماطم هي باش تزيد كل يوم؟ اسمع، عندي خيط ب10,000. يا بنتي مسربسة هالايامات، اللي بيعوا marché noir الكل طيحوهم، رد بالك. يا اخي شنو ب11,000 الدقيقة؟ يا اخي باش يخلص واحد بلاصة في لواج ماشي القبلي، والشهرية قداها هي باش الدقيقة تبيعوها ب11,000؟ بسم الله الرحمن الرحيم، الدقيقة ب11,000 والدرج ب50، واللي يعمل يعمل ليه. هيا شقعد لك دقايق اليوم، جماعة القطب يحبوا يحكيوا وحدهم، وكيما تعرف جماعة القطب حاجة هايلة، الخلاص كاش والكريدي لا. ايا يا جماعة يزينا ما قدمنا في الدستور، وهات نشوفوا حكاية بوسالم الساعة. أنا نقترح نزيدوهم رمل ونردوها منطقة سياحية توا. أنا نقترح القصاص على جلال بريك لاستعماله المكثف للكلام البذيء والمؤامرة ضد الحكومة. يا ولدي شو ندخلوا جلال بريك؟ بوسالم باش تغرق وانت باقي تبعنا في الحكايات الفارغة. Bon, pour moi, le père de سالم مازالت ما غرقتش، نستناو تغرق ومن بعد نحضروا لهم مايوات وشومبرارات، et pourquoi pas des crèmes de bronzage. صب شتاء تغرق بوسالم، حل barrage تغرق بوسالم، الهيشري ضيع بيلانتي تغرق بوسالم. وشكون غرق؟ بوسالم غرقت بوسالم، بوسالم غرقت بوسالم، بوسالم غرقت بوسالم. والله ما فهمتش هالمجلس وين هززنا، ما برد لي على قلبي كان التدخل متاع القصاص البارح. هاي هات اللي بعده هات. بابا شالي بوت أكحل بالخياط، بابا شا صبات سالي الكلاستات. مومو ça va؟ Très bien, très bien, très bien. هاوكا باش نكلمو عمرو خالد باش يجي يعمل محاضرة في تونس، ومنها نكلمو زادة كالمغبون فوزي بن قمرة، خليه يظهر شوية في التلفزة. لو جبنا وجدي غني قلنا OK، جبنا طارق رمضان قلنا OK، وباش تجيب لي عمرو خالد وزيد وزير الثقافة قال لك هيفا وننسي على جثة. اي وجماعة المعارضة شكون باهم؟ يا جبالي احسب عندك زوز ولاد، واحد يصلي والاخر يسكر، يجيش تاخو قميص للي يصلي وتخلي اللي يسكر ما يغير كمية. اي صحيح، ما لا كلم انت نانسي وهيفا وقول لهم يجيو بحذانا في الصيف، هكاك ندوروا الدولاب شوية. والحزام زاد. الو هيفا، مومو معاك. لكن واوا بس الواوا خلي الواوا صح، لما بس الواوا انتو صار الواوا بح. غمرني ونسيني، غمرني ودفيني، انا من دونك انا مغناني اح. اسمع يا هيفا بنتي، باش تجيب حدانا لقصر قرطاج، استغفر الله العظيم، مهرجان قرطاج، انت وزميلتك نانسي. يا مومو، لك وزير الثقافة تبعك قال انه هيفا وهبي على جثة بمهرجان قرطاج. سلعني بيه يا هيفا، واحد من رجال الحكم وهو قاسي، stress ومصايب ولازمنا نفرجوا شوية يا أخي. كما تعرف الشعب التونسي تمسه في كل شيء إلا هيفا وهبي. لك تقبلني راح قلبي، راح اجي انا ونانسي. لعبة ولات فيها هيفا ونانسي ويحبوني نقعد عام بركة دويو. شنو خروز؟ اشتقتي ميه؟ ورسني بيه صاحبي، توحشتي ميه، توحشتي ميه لل infini. والله فيك الخير يا اخي، ما تخدمش اليوم؟ المو زادونا في الشهرية والعيشة ولات هنية وسوايع على الخدمة ولات شوية. هي حروز والبلاد شكون بها؟ يا شباب كيما ولينا احنا والشعب حباب، تحب ترسكي في ال car c'est pas grave. تحب تحرق ضو c'est pas grave، مغلغل عليك واحد تحب تفشخو c'est pas grave. ريت العقلية اللي وليت تخمم بها؟ Ça c'est grave. منوبة، منوبستان بالإيرانية. هذه المدينة الجميلة التي وصلناها على متن الحافلة رقم 80، العشرينات الأربعة بالفرنسية. منوبة التي اتسعت بصدرها العقلانيين، أو قل لمستشفى الأمراض العقلية الرازي. هذا المستشفى الذي تأثر من نقص الدواء. هل إن لحريق الصيدلية المركزية سبب في انفلات المعتوهين عن هذا المستشفى؟ هل نفذت كمية الدواء والمسكنات كان ينفرد هؤلاء المرضى ويرتعون في أسطح جامعاتنا مدنسين أسمى رموز البلاد؟ ألا توجد إبر مخدرة أو حبال موثوقة لربط هؤلاء المرضى وردعهم عن نوبات الاعتداء؟ أجزاه هذا الشعب الذي طرد الطاغوت أن يقف ساكنا أمام التطاول والتهكم على هيبة البلاد؟ بلاد سقتها دماء أبطال وهبوا أرواحهم صمودا أمام الغزاة والمستعمرين. كيف لأحفاد أعرق الحضارات وصناع الأمجاد والأفذاذ أن يسمحوا بتدنيس عالمهم؟ هل وصلت الوقاحة بهذا المعتوه أن يدوس حرم الجامعة ويمتطي هيبة البلاد؟ بحثت في معجم الجرائم فلم أجد وصفا لما قام به هذا النكرة. هل خلجته فكرة بطولية أم غره قميصه فصورت له نفسه أنه جنب الجبار؟ لست جنب الجبار، لا وألف لا. لست سوى معتوه أو كما نقول بالعامية مهبول. أنت عار سنظل نخفيه عن أحفاد أحفادنا، أحفادنا الذين سنعلمهم حب وطننا تونس، وحب علم وطننا تونس، وشموخ وطننا تونس. بعد أحداث العنف اللي صارت في جامعة منوبة، سمعنا اللي الطالبات المتنقبات عداو على مجلس التأديب. هات نشوفوا مع بعضنا شنو اللي صار. اليوم لميتكم باش نعديو على مجلس التأديب المتنقبات اللي اقتحموا قاعة الدرس وخلعوا الباب. نطردوهم سي حبيب، هكا ولا هكا باش يقعدوا بطالة، دبلوم ولا بلاش. لا لا، اخطانا من المشاكل، بربي الوزارة عاملة روحها ما يشهوني، تحبنا احنا ناخذوا موقفها. عندك الحق، كان احنا نطردوهم ووزارة التعليم العالي ترجعهم. شو عملنا وجا مليح؟ شنو مازال بربي؟ ضربونا وما طردناهمش، باتوا في الجامعة وما طردناهمش، زيد توا كسروا المعدات وتحبونا ما نعملوا لهم شيء؟ هيا ندخلوا الطالبة الأولى تو نتصرفوا. السلام عليكم. السلام، نجم تعرفنا بروحك؟ يا هاكا dossier قدامك. لا واضح واضح، هاني نشوف قدامي في التصويرة اللي في ال dossier. باهي، قل لي علاش تهجمتوا على باب الجامعة تراه؟ أنا ما تهجمتش، زملائي تهجم. شكونهم زملائك؟ مانيش باش نقول. تي هاو صوتك تقول صوت راجل. صوت المرأة عورة، نحكي معاك بصوت رجل. بعد نجاح حلقة سجن المرنجية وسجن منوبة، ها نحن الآن أمام جامعة منوبة ننتظر في خروج أحدى الطالبات من مجلس التأديب. عسلامة أختي، باش نسألك شنو إحساسك كي كسرت الباب؟ اسمع والله شوف، هو الباب مكسر d'origine، شاد فيه كحة كيما نقولوا فيه، تكيت عليه طاح. يا ماما يا ماما الباب طاح وحده يا ماما، حتى انا قلت في الناس هذه الكل ماهيش متاع وحده باش تطيح الباب. سلام على مجلسنا وانها لثورة حتى النصر. يا بنتي جاي تحارب؟ باهي قول لنا شكون كسر الباب تراه. انا كسرت الباب، وكان باش تعاودوا تركبوه باش نعاود نكسره. اباي، واللي مش عاجبه هاو البلا. عسلامة، تو بالعنف هذا الكل اللي موجود فيك ما خممتش نهار باش تلعب رياضة قتالية، كونغ فو ولا شاولينا؟ وشكون قال لك أنا مش مترانية؟ Salut, ça va؟ Salut يا اخي، انت باش تعدي على ال conseil؟ اي، اما باش نعترف بكل شيء. هيا تفضل، احكينا اش صار ترى. Sincèrement، انا جيت للجامعة مانيش مراجعه وباش نعدي examen وما لقيتش وقت باش نحضر فوسكا. يا اخي جاتني فكره، قلت علاش ما نكسرش معاهم الباب والشنقه مع جماعة خلاعه. يا ماما محلى زينها يا ماما، وانتي شنو علاقتك بحكاية تكسير الباب؟ انا خاطيني، غلطوا فيا. D'ailleurs ليلتها كنت ساهره وجيت direct باش نعدي. وتسهر زادة؟ باش نسألك سؤال خطير، كي مشيت تسهر ليلتها شكون الدي جي؟ دي جي الغفلة. غفلة؟ تصفيقة كبيرة على دي جي الغفلة، أقوى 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 أقوى. زعما شنو القرار اللي نتخذوه مع الجماعة هذو؟ انا نقول نعطيهم blâme. انا نقول نعطيهم افيرتيسمون. قولكش كيفاه، الاولى blâme والثانية افيرتيسمون والثالثة عدم سماع الدعوة خاطر جابتها برجلها كاهو. Yeah. كابتن خبزة production. ها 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 ها. Yeah, come on. كوني ضرب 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 نحب نسي، زيدني ضرب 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 ما فدي، يعطي ضرب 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 البحث يجيب، شعبك لا بعض كل واحد خارج خوه يضرب فيه، هذا يقولوا الاخر يعطيها على راسه، كل واحد ولا يحب يمشينا على كيفه، يا اخي تحبوا الشعب يقوم ياكل بعضه، الشعب شينا وحده ولا حكومة يا وتتفرج فيه، كوني ضرب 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 نحب نسي، زيدني ضرب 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 ما فدي، يعطي ضرب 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 البحث يجيب، واحد ولا ضايع مش عارفين يا صاحبي وين ماشي، الحكومة تماطل والمشاكل قاعدة تزيد، كل واحد شان على الفيسبوك يزيد عليه، ده يعمل مشكل والحاكم يتفرج فيه، قول للأمن وينه علاش الحكومة بربي تخلص فيه. كوني ضرب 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 نحب نسي، زيدني ضرب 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 ما فدي، يعطي ضرب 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 البحث يجيب، شعبك لا بعض كل واحد خارج خوه يضرب فيه، هذا يقولوا الاخر يعطيها على راسه، كل واحد ولا يحب يمشينا على كيفه، يا اخي تحبوا الشعب يقوم ياكل بعضه،